سوال ہے بھائی فدا سمن آبادی نوں۔ جڳ مشہور گیت ہے ہک، دل ݙیویں یا نہ ݙیویں ٻیٹھا کول راہویں۔ ایندا تخلیق کار کون ہے؟ تاریخ نوں غلط کرݨا غلط ہوندا ہے۔ واسطے حکومت نوں چاہیدا ہے کجھ نہ کجھ کرݨا۔ انہاں دی مہربانی ہے، اگر سپورٹ کریسن تاں انہاں دی مہربانی ہے، جے نہ کریسن تاں زندگی دے ݙینہہ تاں گزردے ہی پئن نا جی۔ بالکل گزر ویسن۔ تاں سر، اے سوال تساں بڑا اوکھا جیہا کر ݙتا ہے۔ دل ݙیویں یا نہ ݙیویں، ٻیٹھا کول راہویں۔ میں ہݨ اس دے بارے، صاحب، تقریباً تہانوں وی پتہ ہوسی، اے گیت تاں میرا ہے، دل ݙیویں یا نہ ݙیویں، ٻیٹھا کول راہویں۔ اس توں علاوہ ہک میرا گانا ہے اکھیں ہوندیاں شرابی، کافی سارے گانے، ڈھولے نوں آکھو مینوں ملے ملے، سیپاں والا چولا۔ تاں ہک سنگر ارشد راہی ملتان دے ہن، جنہاں نے ٹی پی گولڈ تے اے ریکارڈنگ کرایا۔ تاں میرے بغیر پچھݨ ݙسݨ توں انہاں نے اے میرے ݙوہیں گیت کسے ہور دے نام۔ گیت نگار ہن آپ۔ ہک سوال زیادہ نہ کردے، ایندا جواب وی ݙیسن تے اپݨا، کیونکہ ترنم وچ گیت وی ڳاندے نے، غزل وی ڳا سڳدے نے۔ اساں ترنم وچ ݙو شعر وی سݨساں۔ ہک میرا ذاتی سوال ہے پبلک دی طرفوں، اجمل خاموش دا سوال ہے بھائی فدا سمن آبادی نوں۔ جڳ مشہور گیت ہے ہک، دل ݙیویں یا نہ ݙیویں ٻیٹھا کول راہویں۔ ایندا تخلیق کار کون ہے؟ تاریخ نوں غلط کرݨا غلط ہوندا ہے۔ او گایا بھاویں کہیں دے ناں تے ڳیا، سنگر نے غلط کیتا، کمپنی غلط کیتا۔ ایندے بارے سچ ڄاݨنا ٻہوں ضروری ہے۔ سچ جیڑھا ہے او نہیں مردا، کوڑ مر جاندا ہے۔ بھائی فدا سمن آبادی نوں ایہو سوال ہے، ایندا جواب وی ݙیسن۔ تے پتݨ تے ݙیرہ تے کوثر جاپانی دی سنڄاݨ بݨیا گانا، جیڑھی کوثر جاپانی، کوثر جاپانی بݨی، کرن توں کوثر جاپانی بݨی، او وی انہیں دا گیت ہئی کہ ٹھر ونڄاں تیرے ناں توں، ٹھر ونڄاں تیرے ناں توں۔ اعتبار جے نی آندا پچھ گھن فدا ملاح توں۔ سئیں فدا سمن آبادی نال اے سوال دے نال ڳالھ نوں اڳاں ٹریندے پئے ہیں، اپݨا پورا جواب ݙیسن، امید ہے انشاءاللہ۔ بسم اللہ۔ مہربانی اجمل خاموش صاحب، بہت بہت مہربانی۔ سب توں پہلے اڄ جیڑھا اے پروگرام ہے پیا، اے ساݙے بھائی بشیر ملتانی دے حوالے دے نال ہے۔ تے ساجد بھائی پہلے وی ریکویسٹ کیتی ہے، شاعراں واسطے حکومت نوں چاہیدا ہے کجھ نہ کجھ کرݨا۔ انہاں دی مہربانی ہے، اگر سپورٹ کریسن تاں انہاں دی مہربانی ہے، جے نہ کریسن تاں زندگی دے ݙینہہ تاں گزردے ہی پئن نا جی۔ بالکل گزر ویسن۔ تاں سر، اے سوال تساں بڑا اوکھا جیہا کر ݙتا ہے۔ سوال او ہوندا، اوندا جواب پورا ݙیوݨا۔ دل ݙیویں یا نہ ݙیویں، ٻیٹھا کول راہویں۔ میں ہݨ اس دے بارے کجھ آکھ تاں نہیں سڳدا۔ نہیں، جو تساں آکھ سڳدے ہو، آکھو۔ اے اجمل خاموش صاحب، تقریباً تہانوں وی پتہ ہوسی، اے گیت تاں میرا ہے، دل ݙیویں یا نہ ݙیویں، ٻیٹھا کول راہویں۔ اس توں علاوہ ہک میرا گانا ہئی اکھیں ہوندیاں شرابی، کافی سارے گانے، ڈھولے نوں آکھو مینوں ملے ملے، سیپاں والا چولا۔ تاں ہک سنگر ارشد راہی ملتان دے ہن، جنہاں نے ٹی پی گولڈ تے اے ریکارڈنگ کرایا۔ تاں میرے بغیر پچھݨ ݙسݨ توں انہاں نے اے میرے ݙوہیں گیت کسے ہور دے نام کر ݙتے۔ چوری کرنی ہے، یہ بتا نا، چوری کی؟ جدوں مارکیٹ دے وچ کیسٹ آیا، میں کیسٹ ویکھیا، تاں او گیت میرے ناں نال منسلک نہیں سن۔ کسے ہور دے ناں تے آئے؟ کسے ہور دے ناں تے سن۔ تاں میں ارشد راہی نوں پچھیا، میں تیرے نال یار میرپور خاص رہیاں، اگر توں کسے دے ناں لاوݨے ہن تاں توں مینوں ݙس ݙیویں ہا، میں اتھائیں کر ݙیواں ہا تینوں۔ تیں میری بغیر اجازت توں اے کیتا ہے، اچھا نہیں کیتا۔ اس نے آکھیا جی میں تاں نہیں کیتا، اے کمپنی والے نے آکھیا جی زیادہ گیت ہن، اساں اے لہذا اے اتنے گیت نہیں کریندے۔ تاں میں کمپنی دے مالک ٹی پی گولڈ والے نوں، حسن شاہ صاحب نوں کال کیتی۔ میں کہیا شاہ صاحب، اے تساں کی کیتا ہے؟ میرے گیت جیڑھے ہن تساں ٻیاں دے ناں لا ݙتے ہن۔ تاں تساں جتنے میرے گیت کرنے ہن تساں اتنے کر لیندے، باقی کلام تساں گلوکار نوں ہور لے کے ݙے ݙیندے۔ تاں اس نے مینوں جواب ݙتا، اس آکھیا فدا بھائی مجھے تو پتہ ہی نہیں ہے۔ ٹھیک ہے نا؟ تاں ہو گیا، جیندے وچ شہزادہ آصف، اعجاز راہی صاحب، انہاں نوں میں ݙسیا، میں کہ اے مسئلہ ہے۔ انہاں نے خیر ایہا ڳالھ آکھی، اس آکھیا یار ایویں جھیڑا پئے ویسی، مہربانی کرو ہݨ چپ کر ونڄو۔ تاں اساں تاں سر چپ ہیں۔ تے اللہ تعالیٰ، ویکھو جی، جنہاں دے ہݨ ناں تے لڳے ودن، اللہ تعالیٰ انہاں نوں کامیابیاں ݙیوے اور اللہ تعالیٰ انہاں نوں لکھݨ دی وی توفیق ݙیوے، بھئی اڳاں اپݨا کجھ نہ کجھ لکھ کے چلو اپݨے اسے ناں نوں قائم رکھݨ واسطے کجھ نہ کجھ کرݨا چاہیدا ہے۔ تاں سر، سوال تہاݙا پورا ہو ڳیا۔ تے اس دے باوجود جناب میں غزل دے چند شعر تہانوں سݨیساں۔ بسم اللہ۔ غزل دے چند شعر ہن جناب۔ چھاں بݨائنا راہ تے ٻیٹھا، سک دی چادر تاݨ تے۔ واہ واہ۔ چھاں بݨائنا راہ تے ٻیٹھا۔ چھاں بݨائنا راہ تے ٻیٹھا، سک دی چادر تاݨ تے۔ او تاں مینوں نہیں ٻلیندا، میں ٻلینا ڄاݨ تے۔ واہ واہ، واہ واہ، ماشاءاللہ۔ مہربانی سر۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ چھاں بݨائنا راہ تے ٻیٹھا، سک دی چادر تاݨ تے۔ او تاں مینوں نہیں ٻلیندا، میں ٻلینا ڄاݨ تے۔ مٹ نہ ونڄے اس دا نقشہ میݙے پاڳل ذہن توں۔ مٹ نہ ونڄے اس دا نقشہ میݙے پاڳل ذہن توں، اس شکل دے بت بݨائنا مٹی راہ توں چھاݨ تے۔ او تاں مینوں نہیں ٻلیندا، میں ٻلینا ڄاݨ تے۔ ہاں تے سمݨ آلا سنگتی بعد مدت مل ڳیا۔ ہاں تے سمݨ آلا سنگتی بعد مدت مل ڳیا۔ آ نہ سڳیا چنڳا لحظہ میں اوہدی پہچاݨ تے۔ او تاں مینوں نہیں ٻلیندا، میں ٻلینا ڄاݨ تے۔ مقطع جناب، توں پرائی کھٹ اتے ناز کردا ہیں کیوں فدا؟ توں پرائی کھٹ اتے ناز کردا ہیں کیوں فدا؟ سکی روٹی کھا لویوے گھر دے ٹٹے واݨ تے۔ او تاں مینوں نہیں ٻلیندا، میں ٻلینا ڄاݨ تے۔ چھاں بݨائنا راہ تے ٻیٹھا، سک دی چادر تاݨ تے۔ او تاں مینوں نہیں ٻلیندا، میں ٻلینا ڄاݨ تے۔ تاں سر ایندے نال ہک ݙوہڑا، بے تینوں ویکھ شجر حیران آں میں، تیتھے اڳلیاں گھاٹیاں چھائیں کوئی نہیں۔ واہ واہ، واہ واہ۔ تینوں ویکھ شجر حیران آں میں، تیتھے اڳلیاں گھاٹیاں چھائیں کوئی نہیں۔ او تیرے ہیٹھ جھٹیندیاں پینگھاں ہن، ہݨ ٻدھیاں ݙسدیاں لائیں کوئی نہیں۔ تے پیلے پتر فدا تیرے ہو ڳئے ہن، ساوی ݙسدی لغر کدائیں کوئی نہیں۔ یا توں ہݨ عمر توں ڈھل ڳیا ہیں، یا تیرے سر دے سائیں کوئی نہیں۔ بڑی مہربانی سر، شکریہ، بہت بہت مہربانی جناب۔ سانوں کرن وی نہ آندی، مگر اسیں الائی رہ جانے ہیں کہ حق نوں حق آکھو جیندے تئیں، جیندے تسی الا سکدے ہو۔ بھائی فدا سمن آبادی اپݨی سنڄاݨ آپ ہے، باقی مہان شاعر وی میرے کول ٻیٹھے نے۔ جناب فدا سمن آبادی دا گاݨا ڳل کلیئر کریندے جانے ہیں کہ ایہجے گیتاں دا خالق اڄ وی موٹر سائیکل تے اپݨی سواری تے مشکل نال اپݨی روزی پاݨی کریندا ہے۔ جیڑھے سنگر نے او کروڑ پتی ارب پتی ہو جاندے نے۔ کوثر جاپانی نوں اکھیں نال ݙٹھا کہ کتنا سفر کیتا، مگر میں اے سمجھدا کہ کسے وی سنگر اچ حرص ہی نہیں ہوندی، فطری طور تے آکھ سکدے ہیں کہ او اتنے لالچ اچ ہوندا ہے کہ صرف اپݨے ذات توں اڳاں سوچ ہی نہیں سکدا۔ بشیر ملتانی نوں اتنا گایا ڳیا۔ بشیر ملتانی سائیں دے حوالے نال اڄ دا پروگرام ہے۔ حکومت پاکستان، حکومت پنجاب شفقت کرے، مہربانی کرے کہ حاجی صاحب نوں نویں زندگی اللہ نے دتی ہے۔ انہاں دی والدہ دی دعائیں دے صدقے، دوستاں دی دعائیں دے صدقے اے دوبارہ پروگرام وچ انہاں دے صحت یاب ہووݨ توں بعد اے پہلا پروگرام ہے حاجی صاحب دا۔ اللہ انہاں نوں اپݨی امان وچ رکھے۔ اے فدا بھائی، جیڑھے گانا ہے ٹھر ونڄاں تیرے ناں توں، اے دی کمپوزیشن کیندی ہے؟ اے او کس دور وچ گایا ڳیا؟ ایندے بارے تھوڑا آگاہ کرو۔ سر، گانا جیڑھا نا، ایندا لکھاری میں ہاں، ایندی طرز شہزادے آصف دی ہے۔ شہزادے آصف نے اینوں کمپوز کیتا۔ شہزادے آصف نے وی اے ریڈیو پاکستان توں گایا، کوثر جاپانی نے وی گایا، لیکن اللہ تعالیٰ دی ایسی کرنی ہوئی۔ شہزادے آصف دا اپݨے دور دے وچ اوندا وی اچھا چل ڳیا، لیکن کوثر جاپانی دا اے ٹاپ تے ڳیا۔ تاں اوندے وچ اوندی پہچان بݨ ڳیا۔ جناب بھائی، میری آواز جاندی پئی مائیک تے انشاءاللہ۔ جی۔ اڳلا سوال اے ہے، تہاݙے اڄ تک کتنے گانے جیڑھے سنگراں نے ڳا لئے؟ موٹی موٹی لسٹ۔ سر، میرا کم از کم 200، 250 گانا آڈیو کیسٹاں دے وچ ہے۔ ہاں جی۔ اچھا، کسے وی سنگر دل کھول کے تہاݙی ہیلپ کیتی ہووے کہ تہاݙے گانے توں مینوں سنڄاݨ ملی، میری روزی بݨی، میں جناب دی خدمت کرنا چاہنا؟ سر، اللہ تعالیٰ انہاں نوں اپݨی روزی جوگا رکھے تے مولا حسین شکر تے الحمدللہ سب کجھ ݙیندا ہے۔ اللہ تعالیٰ اپݨے دروازے دا فقیر بݨاوے، کسے ہور دے دروازے دا نہ بݨاوے۔ ساݙا سوال اے ہے کہ کسے سنگر نے دل نہیں رکھیا، حیا نہیں رکھیا کہ گانا تاں ڳا سڳدا ہے کہیں وی شاعر دا، مگر اس the help کرݨے چ اونوں قباحت کیوں ہوندی؟ سر، اے معاشرے دے وچ ہوندا ہی ایہو کجھ ہے۔ اچھا۔ جیندے اس نال بندے نوں طاقت ملدی ہے، شہرت ملدی ہے، تاں انہاں نوں لوک اکثر بھل ویندے۔ احسان فراموش انہاں نوں آکھیا۔ جی ہاں، او اکثر بھل ویندے۔ سفر زندگی دا تھوڑا ہوندا ہے۔ تھوڑا ہوندا ہے۔ بھاویں فن انہاں دا جتنی دیر وی رہ جاوے، مگر تھوڑا ہوندا ہے۔ اجمل خاموش صاحب، او سیاݨیاں دی مثال ہے پئی، درخت جتنا وی قداور ہووے، اگر جب تک اوندیاں جڑاں مضبوط نہ ہوون، او نہیں کھڑو سڳدا۔ تاں فنکار دے، شاعر، میوزیشن، اے جڑاں ہن پئیاں۔ اگر فنکار ہے، او ساریاں دے نال اونوں اچھائی کرنی چاہیدی ہے، کیوں جو فنکار اسٹیج تے کھڑا ہوندا ہے، اونوں پبلک ویکھ رہی ہوندی ہے، لیکن اوندے پر جیڑھے ہن، او میوزیشن تے شاعر ہن پئے۔ اگر شاعر کلام نہ لکھسی، میوزیشن جیڑھے ہن، موسیقار ہن، او طرز نہ ݙیسن، تاں گلوکار کیا کریسی؟ بالکل۔ تسبیح کریسی۔ تاں اے اسے طرح ہک دفعہ اتھائیں کسے جگہ دے اتے اسے ڳل دا ہویا بھئی یار شاعر کیا کریندا ہے یا میوزیشن ہن، اے کیا کریندن؟ انہاں دا تاں کوئی ایہو کوئی نہیں، کردار کوئی نہیں، ساݙی آواز وکدی ہے۔ تاں میں سوال کیتا، میں کہ جناب تہاݙا بالکل اچھی ڳل ہے، تہاݙی آواز وکدی ہے، تساں اڄ مہربانی کریسو، تساں کسے شاعر دا کوئی لفظ استعمال نہیں کرنا۔ ٹھیک ہے نا؟ تساں سارا ݙینہہ ایہ سرگم وڄائی رکھو تے لوکاں نوں سݨائی رکھو، ویہدے ہیں تہانوں کتنی دیر تک سݨدے ہیں۔ تاں اس بندے نے آکھیا، اے تاں نہیں ہو سڳدا۔ میں کہ توں خواہ جیڑھے شاعر دا مرضی کلام ڳاویں، ہے تاں کلام۔ اگر فدا سمن آبادی دا کلام توں نہ ڳا، بشیر ملتانی دا ڳاسیں، اوندا نہ ڳاسیں، ساجد بھائی دا، کسے نہ کسے شاعر دا ہی کلام ہوسی۔ اگر کلام ڳاسیں تاں اوندی پبلک تینوں سݨسی وی سہی، کھڑوسی وی سہی، اچھے لفظ ہوسن تاں تہاݙے مالی امداد تاں تہاݙی پہلے وی ہوندی رہ ویندی ہے، وت وی ہوندی رہے۔ سوال ہے۔ جی۔ معافی نال۔ جی۔ ٹائم پروگرام دا ختم تھیندا پیا۔ کوثر جاپانی، شہزادہ آصف علی گیلانی۔ جی۔ دم لایا پتن تیرا۔ جی، جی۔ اچھا، انہاں نوں شہرت، عزت، دولت اللہ نے بڑے ݙتی۔ ایندے علاوہ کوئی تیسرا چوتھا فنکار ہے جیڑھا تہاݙے گانے توں اتے ڳیا ہووے؟ سر، ساجد ملتانی دا گانا، اللہ سوہݨا جو بݨائے، گتی کار ودا ہیں۔ تہاݙا گانا ہے؟ جی۔ تاڑی مارݨ نوں دل کریندا پیا، لیکن تھکی بیٹھے۔ چلو، واقعی مار ݙیو۔ مہربانی سر۔ اس توں بعد جناب اعجاز راہی صاحب دا گانا، سٹ متھے اتے وال کر، ہوٹھ رتے لال، کتھے روز جاندے ہو، 2 نمبر کیسٹ دے وچ، او وی اچھا چلیا۔ اپݨا تسلیم شہزادے، جانی او میرا جانی، میرا پیار بھلدا وینا، اس طرح دے میرے کافی سارے گانے آڈیو کیسٹاں دے وچ ہن۔ تے اور مینوں تاں اتنی توقع ہی نہیں بھئی اللہ تعالیٰ مینوں اتنا نواز ݙیسی، بس اس دا کرم ہے پیا۔ تے تہاݙے جیسے بھائیاں دا مہربانی ہے۔ ہک سوال ٻیا کریندے پئے۔ جی۔ ڳالھ نوں کٹدے اس پر پئے، پروگرام the time گھڑی بجݨا شروع ہو ڳیا۔ جی، جی۔ کہ تسی پیغام کیا ݙیوݨا چاہسو جیڑھے قبضہ گروپ ہے شہریں دا؟ جیڑھے، جی۔ شہر کوئی نہیں، میرا، تہاݙا، کہیں دا، رضوان قلندری جیڑھا سی ای او ہے اساݙے جھوک ٹی وی دا، انہیں دا کوئی وی کلام، خیال چوری کر کے اپݨے ناں دی تختی لا کے تے گوا چھڈیندا ہے، انہاں نوں کیا کرݨا چاہیدا ہے؟ سر، میں ریکویسٹ کریساں، جتنے وی میرے اہل قلم لوگ ہن پئے، جیڑھے شاعری نوں سمجھݨ والے لوگ ہن۔ پہلے تاں انہاں نوں کوشش کرݨی چاہیدی ہے بھئی جتنے کلام لکھدے ہن، اوندا اپݨا پروف ہووݨا چاہیدا ہے۔ ݙوجھی ڳالھ اے وچ ہݨ ریت چلی ہوئی ہے بھئی جیڑھے شاعر وی نہیں ہوندے تاں استاد مہربانی کردے نے بھئی او گیت لکھیا جا تے او شاگرد دے ناں کر ݙتا۔ اس توں انہاں دا ناں بݨ ڳیا۔ او اوندے وچ جیڑھا ہے انہاں نوں اے چاہیدا ہے بھئی اڳوں، چلو ناں تاں ہک دفعہ بݨ ڳیا، تاں اڳے محنت کر کے انہاں نوں اڳے آوݨا چاہیدا ہے۔ کسے دا کلام چوری کر کے تاں اس طرح دا ناں نہیں بݨدا نا جی۔ اس طرح کرݨا وی نہیں چاہیدا۔ ویکھو جی، بدنامی دا باعث کیوں بݨنا ہے؟ اگر ہک منٹ واسطے گیت اجمل خاموش دا ہووے تے فدا سمن آبادی آکھے میرا ہے، تاں اے غلط ڳالھ ہے بھئی۔ او اجمل خاموش نوں اوندا کریڈٹ بݨنا چاہیدا ہے، یا بشیر ملتانی صاحب ہے تاں اونوں بݨنا چاہیدا ہے۔ جس دا حق ہے، اوندا حق نہیں مارنا چاہیدا۔ بلکہ میں تمام جتنے گلوکار ہن سرائیکی وسیب دے، اپر پنجاب دے جتنے وی گلوکار ہن، میں انہاں نوں وی ریکویسٹ کریساں بھئی مہربانی کریسو، جیندا وی کلام ہووے، اوندی تصدیق لازمی ہے۔ تصدیق کریسو، اس توں بعد اوندا معیار ویکھسو بھئی اے شاعر ہے وی صحیح یا نہیں ہے۔ تاں میں اس دے نال نال اجازت چاہساں۔ تسی اپݨے استاد دے بارے ڳالھ کریسو، تہاݙے استاد شاعری دے کون ہن؟ سر، میرے استاد ہن محمد شفیع زخمی صاحب۔ انہاں دے بڑے مشہور گانے ہن پئے، ساݙا سڄݨاں دور ٹکاݨا، میں بلاواں توں نہ ٻولیں سوہݨا ڈھول وے، اس طرح دے کافی انہاں دے وی سانگ ہن پئے، ہزاراں گیت ہن پئے۔ تاں میں انہاں دی شاگردی دے وچ آیا۔ اللہ تعالیٰ دا کرم ہویا اور میرے استاداں نے میرے اتے بڑی مہربانی کیتی۔ کیڑھا دور ہے شاعری دے آغاز؟ سر، اے میرا شوق تاں میں سکول لائف دے وچ، شوق تاں مینوں ہائی تھوڑا بہت، لیکن او ڈھاندیاں پوندیاں پہنچ پئے۔ بڑا شوق ہوندا ہئی، جتھے گلوکاراں دا ناں سݨو ہا، انہاں دے ویکھݨ دی اتنی سک ہوندی ہے بھئی یار، اے کیویں ریپر دے اتے ناں لکھیسی، کیویں اے گاندے ہن، کس طرح انہاں دا ہوندا ہے۔ تاں سر، مینوں بچپن توں شوق ہئی، تاں میں کدوں کیتی؟ جی؟ شاگردی کس دور وچ کیتی؟ شاگردی سر، میں اپݨے استاد دی کیتی ہے تقریباً 1992، 93 دے وچ۔ 92، 93۔ جی۔ پہلا گانا جیڑھا تہاݙا ٹریا ہے، او کیڑھا ہے؟ سر، پہلا گانا میرا ہائی، جیڑھا اقبال پپو نے گایا، کالیاں راتاں مینوں لڳدا ہے ݙر، کل تیرے گھر آئے کتھوں دے مہمان ہے، یعنی کہ اتھوں میرا سٹارٹ ہویا۔ 97 دے وچ میرا گانا تئیں لائے پتݨ تے دیرا ڈھولے اݙاؤں آوݨا ہے، اے چل ڳیا۔ سن 2002 دے وچ کوثر جاپانی دا ٹھر ونڄاں تیرے ناں توں، شہزادے اصغر دا کرے ساݙے کول دوریاں تے غیراں نال پیار۔ یعنی کہ اس طرح اللہ تعالیٰ نے میرے ہک بیک بݨا ݙتی، جیندے وچ گلوکاراں نے وی ساݙے نال تعاون کیتا، تھوڑا یا بہت جتنا وی کیتا، اساں وی انہاں دے نال جیڑھا نا جتنا کہ ساݙے کول ہو سکدا ہے اساں وی تعاون کیتا۔ ٹھیک ہے، مہربانی جی۔ سݨ سئیں، thank you so مچ۔ تمام ناظرین، حاضرین، شکریہ ادا کرݨا ہے۔ اجمل خاموش نوں اجازت ݙیسو، میں ہک دفعہ شکریہ ادا کرݨا چاہنا اڄ دے مہان ہستیاں دا، عبدالعزیز ساجد سئیں، ڈبل ایم اے، ایل ایل بی، ٻہوں شکریہ۔ مولا سکھی رکھے۔ حاجی بشیر ملتانی جناب دا ٻہوں شکریہ۔ جناب فدا سمن آبادی جناب دی محبت نوں سلام۔ ایندے نال ہی اجمل خاموش نوں اجازت ݙیسو کہ اللہ حافظ، پاکستان زندہ باد۔